آصف خان اور جناب موسیٰ کاظم دوما برامانی فرمائش تے خصوصی گیت ہیں اے مسجد نے ذرا نبڑ کے پر ہاتھ جوڑی جل سائی ساکی ساکی آہد جل لاسر تیسر ہاتھ جوڑی جل اتخاص تے ساڈا زندگی دا ہت پنن دا گر ہت جوڑی جل اج تار کی رج رج پیونی ہے ان مٹکے پر ہاتھ جوڑی جل شراب نہ پیتا کر کملا ہو ویسے اوے مینوں یاد نہ کی فرمائش اے گھر ہے شرابی دا مینڈ در تے لکھا چھوڑو نہیں مٹی دی بنی ہوئی ہے میرے کیا کھلو میں کار جکی آوے Yeah.
ਮੱਥੇ ਢੋ ਸਭ ਦੇ ਨਾਮ ਵਾਸਤੇ ਸ਼ੁਕਰੀਆ।